ايش السبب يا اهل الكراسي والمناصب والرتب؟ ايش السبب يا اهل الكراسي والمناصب والرتب؟ كل ما سألنا ما اعطيتونا اجابة للسؤال. اما اعطونا احنا الاجابة او اعطونا احنا السبب، ولا قنعنا منكم وريال احسن من ريال. لعبوا بخلق الله في الدنيا عصابة بو لهب، ذيهم بغوا مكسب ولا شي عند ابوهم راس مال. يا ذي تبا تلعب علي روح على غيري يلعب، شوف روسنا صلبه يناطحنا الشوامخ والجبال. ما تعبر اللعبة على رجال مفتول الشنب، محسوب بين الناس في الشدة كما 10 رجال. اما الصباحي مش كما جواس او فيصل رجب، والبيض والعطاس يتحايل عليهم بو جلال، ويقول قطوا كلكم في مشترى طقم الذهب، ويقول نبغى الزوج يا عالم يسد لم العيال. وش عادني بقول؟ دي دنيا توريك العجب، في الشمس خلونا وهم راحوا وعمدوا في الظلال. والصدق والواقع ترى معنا في الدنيا عرب ما من ابوهم خير، في وحده ولا في انفصال. قال المثل يا صاحبي لا بركة الناقة ركب وانته على الرجلين، مترت الصحاري والرمال، ما من وراك الا الشقاء والبهدله هي والتعب، جبت البلاء لاهل الجنوب الحر والاهل الشمال. يا ذي سقيت الناس ما ذا الحين جا دورك شرب، والله ما ظنيت تشرب عذب ما صافي زلال. والاوله والتاليه ما عاد تقبص بالذنب، والعاد فيها يا طويل العمر يمكن واحتمال، فيها الميازر والمشوك ذي ذب اللحم ذب، وسيوف مسلولة تعزك في ميادين القتال، ورجال كل ما دعيتهم حصلتهم تحت الطلب، اقطع وهم بيفصلون اللحم ذي هو في التفال. اهل الكرم واهل الشرف واهل الحسب واهل النسب ما يلبسون الا شياذر من حطيطات الذبال. نسمع طبول المعركة مثل المغاني والطرب، نلعب على صوت الرصاص الحي ونطعن بالنصال، نحمي ديار العز لا كاشح يصلها او مهب، لو ما حماناها قسم ما شيلنا فيها حلال. اما عصابات الحوار اوغاد حياله كذب، معهم شهايد عالية في البلطجة والاحتيال، جابوا لنا أشياء تجيب السل وتجيب الجرب، وأمراض خلت حالنا في المنطقة يا خس حال، وأمراض خلت حالنا في المنطقة يا خس حال. يا ذي تبا وحده بهذا الشكل ذي قلة أدب، لو كانت الوحدة كذا بالله كيف الاحتلال؟ الوحدة هلا اسم وهمي في ورق بيض انكتب، ما هي حقيقية، مجرد وهم ومجرد خيال. وأهل المصالح شبوا النيران والشعب الحطب، كل ما انطفت صبوا عليهم شيء سريع الاشتعال، كالتفرقة والعنصرية ذي تشب النار شب، تخفي تعابير الفرح وتحرف آيات الجمال. واليوم قلنا كلنا تبت يد الأعداء وتب، ونقول كل ما نعتزي يا عزة الله والجلال، يا ذي ظلمت الشعب شوف عد فوق هذا الشعب رب وحساب. يا معسره ما هو سهل يا ولد الحلال، غلطان تقبض حبل كم مرة قبضته وانقطب، اقبض بحبل الله وخيره في مقاطيب الحبال. السلام عليكم ورحمة الله وبركاته.